هڪڙا روزا رکي ويٺا ڪوڙ ٿا ڳالهائن، انهن کي به ثواب نه ملندو روزي جو. هڪڙا روزا رکي نماز نه ٿا پڙهن، رڳي روزا ٿا رکن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا ته رکن ٿا، نماز به پڙهن ٿا، تراويح نه ٿا پڙهن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا رکي چغليون ٿا هڻندا وتن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا رکي ها ها گلا ۽ غيبت ڪندا ٿا وتن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا رکي ڪنن سان ساز ٿا ٻڌن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا رکي وياج جو واپار ڪندا ٿا وتن، انهن کي به ثواب نه ملندو. احل الله البيع وحرم الربا. هڪڙا روزا رکي رشوت ٿا وٺن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا رکي ابي امان کي ڪاوڙائن ٿا، انهن کي به روزي جو ثواب نه ملندو. هڪڙا روزا رکي يتيمن ۽ غريبن جا حق کائيندا ٿا وتن، انهن کي به روزي جو ثواب نه ملندو. روزي جو ثواب انهن کي ملندو جنهن روزو ته رکيو پاڻ کي انهن سمورن گناهن کان به بچائين، ڪامل ۽ مڪمل روزو رکين. الله فرمايو، يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام. ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون. الله فرمايو، ايمان وارؤ! توهان جي لاء ان لاء روزا فرض ڪيا ويا آهن جو توهان پرهيزگار بڻجو، مان الله جو قرب حاصل ڪيو. روزيدار آهي ئي اهو جيڪو پاڻ کي گناهن کان پرهيز ۾ رکي. روزو اثر ئي ان تي ڏيکاريندو جيڪو گناهن کان پرهيزگاري ٿو ڪري. او منهنجا عزيزو، او منهنجا دوستو، جن روزا رکيا پر پرهيزگاري گناهن کان نه ڪئي، الله جي ذات جو قسم آ ذري برابر روزو هن کي نه دنيا آخرت ۾ فائدو ڪانه ڏيندو.